عبد الله. هلا. ذبحتونا يا المنشدين والشعراء، دائما تمدحون الضعيفة والرشيقة، وش رايك بالمتينة؟ المتينة من صدقك هي فرح الدنيا أصلا هالمتينة. واسمع اسمع شو أقول لك عن المتينة. يا لا يا لا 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 يا لا لا يا لا يا لا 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 للزين للزين قالوا من قديما علامات، عين ومبسم والجسم والرشاقة، لكن كسر هالقاعدة المتينات من واقع ما هو كلام وبلاغة، واللي محليهن ولهن ثقيلات دايم مخفاف الدم فيهن لبقه. الله الله ياهن يا جماعة لطيفات، وعلى الكلام الحلو فيهن طلاقة، ما هو ضروري بالرشاقة رشيقات، زود الوزن ما هو بيعني إعاقة، زود الوزن ما هو. الله الله صحيح بعض اللبس يعني إهانات، الوزن بالضيق عديم العلاقة، بس مو ضروري يلبسن استرتشات، يا زينهن واللبس واسع نطاقه، لا بارك الله فيك يا الضيق بالذات، ترى السعة مرات تعطي أناقة، ترى السعة قالوا رجيم اليوم هم البنيات، قلت الرجيم ادري يبيله فراغ، وقالوا رياضة قلت ما هن مريضات، للسكري لا ما معهن بطاقة، قبلهن الله بلا رجيم ورياضات، بهدي لهن مني من الورد باقة، بهدي لهن مني هن دفء هذا المجتمع الرقيقات، هن ملح هن سكر لذيذ مذاقة، هن ملح هن سكر هم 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 هم. هن لا سألتوني عن الحب بسكات، بقول إن فيهن على الحب طاقة، ما هو كلام اللي كتبته وإشاعات، أنا أربطتني مع متينة علاقة، أنا أربطتني مع، أنا أربطتني مع يا زينك علاقة.